السلام عليكم. السلام عليكم. आप पर सलामती हो। Peace be upon you. وعليكم السلام. وعليكم السلام. और आप पर सलामती हो। And may peace be upon you. مرحبا. مرحبا. खुश आमदीद। Welcome. Hello. أهلا وسهلا. أهلا وسهلا. खुश आमदीद। Welcome. صباح الخير. صباح الخير. सुबह वखैर। Good morning. مساء الخير. مساء الخير. शाम वखैर। Good evening. حياك الله. حياك الله. अल्लाह आपको सलामत रखे। Allah keep you. كيف حالك؟ كيف حالك؟ आप कैसे हो? How are you? الحمد لله أنا بخير. الحمد لله أنا بخير. अल्लाह का शुक्र है खैरियत से हूँ। Praise to Allah, I'm fine. في أمان الله. في أمان الله. अल्लाह की हिफाजत में। In the safety of Allah. إلى اللقاء. إلى اللقاء. फिर मिलेंगे। See you soon. مع السلامة. مع السلامة. अल्लाह हाफिज। Goodbye.